دوستو، سارا سوہݨا تے من مٹھڑا پروگرام ڈیرہ غازی خان توں پیش کیتا ویندے، با آواز سرائیکی دے شہزادے، سرائیکی ثقافت دی ٻہوں وݙی سنڄاݨ، اساݙا پیارا بھرا شاہد حسین ملنگی فرام ضلع مظفر گڑھ، خان گڑھ، اور اساݙا پیارا بھرا سرائیکی گلوکار، سرائیکی شہزادہ، ہتھ دی مہندی، اکھ دا کجل، دل دا سوجھلا، سائیں قابل عزت، قابل احترام بھرا بشیر احمد ناز فرام شاہ جمال، ضلع مظفر گڑھ۔ اساݙا پیارا بھرا سرائیکی شہزادہ، کمال دا سنگر، اساݙا پیارا بھرا فیاض احمد خان، فیاض بلوچ صاحب فرام اچ شریف، اور نال کہیں تعارف دی محتاج کائنی، بلو رانی۔ سماعت فرماؤ، شکریہ، میں تہاݙا نوکر۔ پرزور فرمائش خاص طور تے سرائیکی جھوک سنجوگ۔ جیویں توں ازمیندی راݨے سہیل دا نام آیا۔ واہ واہ۔ خیر، خیر۔ کیا بات۔ کتھاں راتوں رات منیندا ہائے۔ اوکوں رات منیندے ݙینہہ تھی ڳئے۔ او میکوں ہتھ جڑیندے ݙینہہ تھی ڳئے۔ وے اوکوں دڑکے ݙیندے ݙینہہ تھی ڳئے۔ نہ رول سڄݨ میں رل ویساں۔ ݙکھ درد سݨیندے ݙینہہ تھی ڳئے۔ نی یاسر ڈھول منی آیا۔ او میکوں نیر وہیندے ݙینہہ۔ جیو، جیو۔ واہ، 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 واہ۔ محبوب دی ونگ کوں ہتھ نہ لا۔ نتاں ونگ اپݨی وچ ونگ گھنسی۔ واہ، واہ۔ بہت خوب۔ توں منگسیں پیار دے چند لمحے، او تیں کولوں جند منگ گھنیسی۔ واہ، واہ، واہ۔ تیݙا کے محبوب ہاں۔ ݙوجھے یار ریکویسٹ کیتی ہے تے کیا کہیس؟ ہاں۔ اوے نہ ونڄ، نہ ونڄ بے پرواہ۔ واہ واہ۔ اوے نہ ونڄ، نہ